من خیر جان آرٹ اکیڈمی ءِ سربراہیاں، عہدیداریاں اور آرٹسٹیاں، اور خیر جان آرٹ اکیڈمی اور جنز آرٹ اکیڈمی گوادر کہ اللہ بخش حلیب آئی ءِ سربراہ ایں۔ مئے اے دوئیں ٹیمانی یک مشترکہ کوششے کہ ما جوڑ کتا یک تھیٹرے۔ امید ایں شمارا اے تھیٹر دوست بی۔ تھیٹر ءِ نام ما داتا شکاری۔ تھیٹر ءِ نام ایں شکاری۔ اے یک قصہ اے، شما چارتے اور شما بجیڑے بسوچت کہ بلکہ شما سوچے کہ شکاری ءِ مطلب کہ تپنگ گون بی، شیر شکار کن یا کہ آسکے یا پسے یا کرگوشکے شکار کن، اے آ وڑیں شکاری نہ ایں۔ بلے پدا ہم ما پرچا اشی نام کتا شکاری؟ تو تھیٹر ءَ بچارے، تھیٹر ءَ چہ ہمے ظاہر بی کہ چیا اشی نام شکاری۔ تو شمئے انتظار ختم، مئے آرٹسٹ پیداکاں برزا۔ اور یک پدا گپے کسے من آرٹسٹانی یک تعارفے کناں گونڈے کہ مئے گوادر ءِ بلکہ مکران ءِ یک نامی آرٹسٹ آں، درا مزنیں مزنیں آرٹسٹ آں۔ احسان دانش، اللہ بخش حلیب، وحید محمود، شاہنواز شاہ، اے مین آرٹسٹ آں، گوادر ءِ مزنیں نام آں، ہر کس اشاں زانت۔ اور مئے کرا دو فیمیل آرٹسٹ ہستیں کہ یکے سلطانہ احسان دانش ایں اور یکے خالدہ خالد ایں۔ تو اے شمئے دیما پیداکاں وتی تھیٹر ءَ پیش کنتے۔ اللہ مدد۔ مرچی سجن لوگ اشاں یلس داتہ، اودا کمپان ءَ سجن چیز کپتگیں۔ اشیں چا بوتل آپ وارتا، ادا کراتا۔ نی اشی اگہ دیگ کہ بے با، گڑا نام منی بدنامی کہ بزاں اے ہلکا برتا۔ گڑا دیگ کی برگا چہ من برانی شتر نہ۔ ہاں نا، وتی لوگ ءِ چیز مردم وت خیالداری۔ لوگ ءَ مرچی نشار نے۔ اودا کنڈا آنڈو درس کپتگاں۔ نشار، او نشار شدری، نشار۔ ہاں، چی یے تو وتی دپ پچ کتا؟ ما دپ پچ کتا، اے شما لوگ ہدائے نام ءَ یل داتا۔ وئے، ما گدے شودگا بیتگاں۔ گدے شودگا بیتگاں۔ ادا سجے چیز کپتگاں، یلوسانی یکے بدرزیت ببارتے۔ بروک کے تا وئے دگہ کئے دزیتے؟ مانی ہمے گپ جانا۔ ما ہما گرکاں وراں شر نہ وراں دپ ہونینے۔ ما اگاں چوشیں بروکی بیتیناں نشار نا، من گڑا ترا آ روچی حال نہ داتگا کہ دریگا سیرمک دانی ایرے خیالے کن۔ ہلے، بزاں سیرمک دانی تو برتا۔ شے، یا خدائے پاک، حال مدے، حال دے منا۔ من چوشیں مردمے نیاں، نشار، من اگاں، من ستر نشائی بہ باں۔ من اگاں تو کیا زانے استاد چکوا؟ آؤ۔ گدا موٹر سائیکل پنچر گئے۔ آؤ، زانن نے۔ انی ما آئیگا بیتگاں، موٹر سائیکل پنچری گرگا بیتا، بلے ایشی دوئیں ٹالی وار پشتا ایر بیتگاں، من نہ دوستگاں۔ گڑا استاد تی گونی آ ایشی ٹالی وار۔ شما باور جن نہ کرے، ما آ نشائیاں چے نیاں۔ بچار، ما ای گپا من نشائی، تو منی رمیز دیتا دارے؟ آؤ، دیتا۔ دارا وا سبرا چہ توکا کوکلا کا۔ آؤ۔ گڑا نشائی مردمے کہ استیں وراکی سریئیں۔ آ سریا تو کراچی ءَ کدی شتگ ئے؟ کیاماڑی ءِ پل ءَ یا شیر شاہ ءِ پل ءِ چیرا؟ کراچی ءَ کئے نہ رو؟ تو گڑا اے پلانی چیرا بچار، یک سریئے مان نے، درست نشائیاں برتگاں، بلے الحمدللہ من نہ برتگاں، ما اے وڑیں مردمے نیاں۔ تو او اے وڑیں مردم نئے، تو اے نشائیاں چی گنتر ئے۔ اشیں واجہ، شریں، من ترا گوشاں، آ روچی اودا گوانزگ ایرا، گوانزگ، تو بگو تو دزتا نا؟ ہلے، دو سے روچ بی، بلائیں بلا شتو تی ماتے لوگا، من شتگا ہمسائگی لوگا چلیمے کشگا، پدا کایاں گوانزگ گارے۔ بزاں ما نہ دزتا۔ چلو اگاں ما دزتا، بلے تئی و نہ بیتا نا۔ گڑا کئی بیتا؟ نشار پاتل بیتا، آئی منا داتا۔ نشار، او نثار پاتول۔ آ چوشی نیک نیتی نہ کہ ترا وت گوانزگا بدا ہچ مگوشی۔ شر انی کہتا جست کنے۔ ہاں، چیے شما شور کو تو سجے لوگ شمارا بڈیں۔ ای گوشگا ایں، تو گوانزگ دزتا۔ گوانزگ ما دزتا یا تو منا وت داتا؟ من وت داتا، منی وتی بیتا۔ ہاں، بارے اشکن۔ بانک، گڑا چیزا دے نام بگر پدا ہمسایگانی کرا تو چی گوشے کہ آؤ لوگا کس نی لوگا چیز گار با۔ انا، چیز منی، من وتی دیاں شر نہ دیاں شر، شمانی چیا پنچاتے؟ ما چیا پنچاتے؟ منی بارے وتی سجی سہراں بدے، منا چہ کار؟ من چیا وتی سہراں بدیاں؟ انا تو منا بگوش، نل والے وت یک سیڑھی آپ دوشی داتا، تو پدا کنڈا دیما کتگا نشتگے گد شودگے، اے آپ بلے کٹی؟ وائے، گڑا ما کجا گد بشودا مسیتا؟ من وتارا نگو مسیتا برو، برو وتی ماتے لوگا گد شودگا۔ نا، ما ہچبر نرو وتی ماتے لوگا، روگی تو برو۔ آپ کے نے نشار۔ تو وتی چشی سرا دپا بند کن، تو مایانی سرا جان نشودے چلی پیٹا گوں ترگئے، تو نندے منا سر سوچ کنے۔ بچہ ما اے صحیح گوشگے نا، آپ جند کے نے۔ نی تو ہمیشہ گوش ما، من جان نشودہ چیا؟ ہمیں واسطہ کہ آپ نے۔ صحیح تو گوشی۔ اے جان شودگی مردمے نئے چلی، اے کوہا جان شودی۔ انا بلے من ترا ادا گدے شودگ نئیلاں۔ تئی دماغ خرابے، تو برے بیا دیما منا مئیل گدے شودگ، اگہ من ترا ژند نہ کو یل نہ تو گڑا منی ناما بدل کن۔ تو بارے شود ادا گت کنڈیا بر ما ایر دیاں گا انا۔ آؤ تو دست پہ منی کنڈیا من ترا گرک نہ کنے یل نہ دیاں۔ شما جنگ مکنے نا، نی من شمے فیصلہ انی حل کناں۔ ترا خبرے شمے مسئلہ حل ایں؟ چتو؟ شما وال مینا زانے، وال مینا؟ انا۔ ای منی کسانی کلاس پیلو ایں یکے۔ تو با، ای گو وال مینے سنگت؟ ارے شما باور بکنے نا، ترا خبرے شما منا 1000 روپیہ بدے تا 1000۔ من رواں وال مینا دیانے نا۔ شمے لوگے ٹانکی آپا چی تک کی پر شو وگ گوشے بندی کن۔ نا، مئے کرا گیشی ہزاری نے گوتی تمبے سرا گو۔ گڑا شما باور بکنے نا۔ انا تو منا بگوش، ترا ما سوبی بیستیگی داتا، برو من سے گڑاکو گر بیا۔ منی گڑاکو کجا؟ ما ادا خبر نشر سک بیال بیتگاں۔ ما ہمیشہ نوکی تو نام گرگا ما یات کپتگاں۔ گڑا مارا آپ نہ رسی، ہزاریگ بیتی وتی درمان بیرو۔ اڑے باور بکنے۔ تو بھروسہ ای مردمی جندے نئے۔ ما بھروسہ ای مردمی جندے نیا نا۔ گڑا میڑے، میڑے چرک، میڑے، میڑے چرک ہے گیش بھی میڑے۔ ما نہ میڑاں، بلے من ترا ادا گدے شودگ نئیلاں مرچی۔ تئی دماغ خرابی بکو، تو بری من گدے شودگا میل رندا ترا ما گوشاں منی نام اگا نئے شتری۔ شما اڑے گوسا جتا۔ مدام شمے دپ پچا، شمانا مردما وابا کلینا آراما۔ تئی جنینے سجے روچ ایشی پلینڈ دپ پچے، سجے ہمسایگ ایشی وابا چے پاد کتگاں۔ تو با منی نکا چو تئی نک مسترے۔ ابے تتروی نکا بچار وتی انگا منا گوشے۔ گم کا وتی شکلا۔ تو بھی گم کا وتی شکلا، منا تھپ نے۔ اے چتو جنگیں تو گندگے نا۔ تو ماما گنتر بس کا گرک بے۔ تو اے دوئیں کتگاں بینکو ایشا میڑینگا وت استاد کا تماشا چارگا۔ اڑے گوارزات، ما ادا مبیتینا نا، شما پدا ایمبولینس آرتیں، ایشا ہون ہون ریچی کتگے، چتو جنگا بیتگے۔ ما وا حیران تو پہلا کرشی ہے، کلام جت تو زیر وتی گونی برو بوتل موتلی چن، تو 24 گھنٹہ میں جنین تو کا نشتگے۔ ہمیشہ میڑینے یکوئی۔ لوگا کس نے ما میاں لوگ لٹگ بی۔ او لوگ لٹگ بی، تو ادا مبے لوگ لٹگ بی، تو ہمدشے۔ گورانڈا نیوڑا سے کانٹ جنو کئی آیا۔ ما میں گوشن ما ادا مبیتے نا سک میڑے تکے تو۔ انا واجہ تو منا بگو سنا ٹانکی آپ کل ایشیے گا۔ انا ٹانکی ایشیے گا، ایشی مردا وا کلی ٹانکی دپیگ داتا، ٹانکی وہ وابستا۔ گڑا آ ٹیم ما گد شودگا با کنڈے ایر کنا، وتی شومی شکلا گو کئے بچا اور بھی۔ اے منی شکل ناما نگران چہ ردے گرانے ہمدا یزت بے۔ بکو تو منا رد گرا گا مترا ژند نہ کو یل نہ دا رندا منی ناما بدل کا۔ کئے تو منا ژند کنے تو بر بیا منی نیمون بے تو انچو تچگا دیر نہ کنے۔ چشی بازیں نیمون ما دیتا مانگو بے۔ متا چنا گڑا تا چے چیا؟ اڑے بلے شرے تو منا بگوئی گد مشودی۔ گڑا ما چی گورا کنیں؟ آپ کے نی برو تی ماتے لوگا گد بشودے۔ من نرو تی ماتے لوگا تو بلکہ روچی سئے رندے تی ماتے لوگا منا وش نبی ماتے لوگا رو گدے شودگ پلینڈ۔ پلینڈ تو وتے مستریں لوگ سوچ۔ انچو کہ ماما الک نشہ ہے دزی کنگ عادت کوتا انچو تو پلینڈی عادت کوتا۔ ترا چی کم؟ اے پدا دا کہ ماما ہلوک نام مگش وش نبی۔ بلے من گوشاں نا، ایشی مرد نہ و جن غلامے۔ واللہ۔ او۔ وتا کتا لیبوکے ایشی اتکا۔ اے، کئے وت لیبوکے کتا؟ تو نا، اچی تی جنین گوشی تو ہما وڑ کنے۔ شاب۔ وتارا نچاری لیلا مجنو۔ ہرچی لیلا گوشی، پدا گوشی، او ہمیشی۔ او نا۔ او۔ تو ہرچی تی جن گوشی، تو درک بستا ہمائی گپانی سرا، سمجھ بیتے نا؟ انہیں تئی جنین و ہمیں نپل وانگا بیتا، ہمشی نوکی سلام ترینتا۔ تو گو تی جنین نوکی عمرہ تیاری کنگا۔ گپے کنے بس ترا ہمیں وڑے جواب دے، ایشی پدا ہمیں کار منی شیطان آراب کن۔ او نا، منا اڑے، موشا منا 50 برے اسحاقا گوشتا، اوشی تئی مستریں برا جن غلامے، بلے ما باور نہ کتا۔ صحیح ہے۔ اشکن کے پاتل چے گوشی گئے؟ او نا، تی کان تو پچ بیتگا تو چیا بیتگے؟ او، او۔ آ دروش گار کتا نی ما جن غلامے بیتا۔ آ وتی دا لرچی گوشی بلے گوشی۔ اڑے موشا ما نہیں ما، ما یک روچے ذریعہ مرویں، لوگا آس روک نبی، شما شدا مرے۔ واللہ۔ شاباش، کنٹانی کمائی شما لاپے یاد نہ کترا۔ کنٹانی آ مردا ترا برتا کارا تو یہ تیل دوزتگا، کنٹانی گپا گوش در۔ اچھا، دوزے ما چنت روچا پیک پچی دارے ما گرگ بیتگا۔ بلے وارتگا و شما نا۔ ما وارتگا، ما یک روچے دتی سیرے بٹاٹا نہیں تا تو سیرے آلو وارتے دا لوگا۔ گڑا تو ہمائے تو منا شگان جنگے۔ ترا شگان اثر کا، شگان اثر کو تو دیری مرتگا تا۔ شر، شر۔ بیجا شگان، بیجا، بیجا۔ او تو میں کلا۔ ارے بیجا شگان، بیجا۔ بلے مارا شگان جا، بلے جو۔ اے کپا تئی دپ پچے، آ کپا تی زالے دپ پچے۔ ارے اے بس دگ اترگا تئی زال مدام گونے منی زال چچلی نیتے۔ شمے ٹیلک بات۔ میں چے ٹیلک بات؟ چے ما یک گپے ترا گوشاں۔ اے گپا گزر منی۔ ہے نا، ما چے گپے گوشاں۔ منا بگوش کچرا ڈبی کجا ہے؟ آنگا ایرے۔ آو ما رواں گڑا۔ یار روچ مو وتی دالا را دے ماترو کا تئی دالا ما شرے رے دے گرن۔ بلے دیگہ گپے گڑا تنا تئی تریے لوگ ما نہیں تا تی تریا گو تی زالا ما شکین دیم کنا۔ گڑو۔ آو تو بیجا منی زالا۔ ما و گپا نے۔ ہاں۔ گنگ بیتے شما۔ ما چو گپے ابا۔ مڈے نہ مڈے۔ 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 مڈے ما وا رسوا وا بیتگیں دگہ چی سرتکا۔ پشک مئے درتکا ای بازار ای مالوک اشکنگیں۔ ہر روز شمئے جنینانی دپ مسیتا کئیتیں دگہ چی لوٹی۔ اے مسیتا بیایاں بانگ بدی ہمے سرتکا۔